ma sembere, sembere. Kapizi rapizi, hai nare nare. Filter habos de sta, sahab zuni trufta, nakhseb nahare. Sine ma sembere. ኣብ ህይወትኩም ሙሉእ ጥዕና ኣብ ስራሕኩም ኣሳልጦ እናተመንና ንሎሚ ናብ ዝበልናዮም ዜናታት ስፖርት ክንሰግር ኢና ክቡራት ተኸታተልትና ሰዓቡና ኣሌክሳንደር ወርቃዊት ዕድል ፈጢሩ ሸቶ ሰኣነ ኮኸብ ሽወደን ኣብ ውድድር ዩሮ ናብ ከተማ ሴቪያ ስጳኛ ተጓዒዛ ብሶኒ ኣንጻርታ ብኣሰልጣኒ ሉዊስ ኤንሪክ እትእለ ዘላ ስጳኛ ኣብ ዘካየደቶ ከቢድ ግጥም ብዘይሸቶ ማዕረ ተፈላለያ ኣብቲ ግጥም ስጳኛ ዓብላሊት እኳ ተነብረት ሽወደን ብመንገዲ እቲ ቁፅሪ 11 ማልያ ለቢሱ ኣብ ቅድሚ ተገዲሙ ዘምሰየ ኮኸባ ጥቃዓያ ኣሌክሳንደር ኢሳቅ ኣቢላ ክተካይዶ ዘምሰየት ፈተነታት ይበል ዘብል እዩ ነይሩ ኣሌክሳንደር ብፍላይ ኣብ መበል 61 ደቃይቕ ብዘደንቕ ጥበብ ኮብኪቡ ናብ ክልልዳት ስጳኛ ኣምፂኡን ወዲ ጋንቱ ማርከስ በርቆሪፁ ዘቐበሎ ካብ ክስሕታ ከተመዝግባ እትቐልል ዝነበረት ኩዕሶ ብላሽ ክትባኽን ተረኣያ ማርከስ በርግ ነታ ካብ ኣሌክሳንደር ዝተበርከተትሉ ወርቃዊት ዕድል ድሕሪ ምብኳኑ ሞራሉ ሰለስተ ሰብሪ ኣሰልጣኒ ሽወደን ኣንደርሰን ክቕይሮ ግዜ ወሰደን ኣብ መበል 68 ደቂ ድማ ብኳይሰን ተኪእዎም ንኣሌክሳንደር ኢሳቅ ድማ ብክላይሰን ቀይሩ ውፅእዎም ማርከስ በርግ ድሕሪ ትግጥም ኣብ ዝሃቦ ሓበሬታ ነታ ካብ ኣሌክሳንደር ዝረኸባ ንሽወደን ሰለስተ ነጥቢ ከተግዝማ እትኽእል ዝነበረት ዕድል ከባኸና ምኽኣሉ ድቃስ ከተስእኖ ምዃና ገሊጹ ብዘይካዚ ኣብቲ ግጥም ተጻወቲ ስጳኛ 918 ግዜ ኩዕሶ ክቀባበሉ ብምኽኣሎም ሓድሽ ክብረ ወሰን ከመዝግቡ ክኢሎም ኣለዉ ስጳኛ ብዘይካዚ ኣብ ልዕሊ ሽወደን ብጠቕላላ 17 ግዜ ናይ ሸቶ ፈተነታት ከተካይድን ከላ 5 ግዜ ድማ ንልዳስ ሽወደን ኳሕኩሓ 6 ግዜ እውን ናይ ኩርናዕ ቅላዕ ረኺባ በንጻሩ ሽወደን 4 ግዜ ጥራያ ናይ ሸቶ ፈተነታት ኣካይዳ ሓንቲ ግዜ ጥራይ ድማ ኩርናዕ ረኺባ እዚ ዘርእዮ እንተሎ ድማ መስመር ምክልኻል ሽወደን ነጥቃዕቲ ስጳኛ ክሳብ ክንደይ ጽኑዕ ዕርዲ ኮይንዎም ከም ዘምሰዩ ዘመልክት እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኤርትራዊ መበቆል ዘለዎ ሽወደናዊ ኣሌክሳንደር ኢሳቅ ኣብ ኣዒንቲ ባርሴሎና ኣርሰናል ማንቸስተር ሲቲን ሮማን ኣትዩ ከም ዘሎ ይሕበርኣሎ እቲ ቆማታት ቀዓይ ኣብ ዓይኒ ዘን ዓበይቲ ክለባት ክኣትዉ ዝኸኣለ ምስ እስጳኛዊት ክለብ ሪያል ሶሴዳድ ኮይኑ ኣንጸባራቂ ብቕዓት ኣብ ዘርእየሉ ዘሎ እዋን እዩ ድሕሪ ቕሩብ ዓመታት ናብቲ ዝለዓለ ጥርዚ ብቕዓቱ ብምድያብ ዓለም ከዛር ምዃኑ ብብዙሓት ወገናት ዝንገረሉ ዘሎ ኣሌክሳንደር ኣብዚ ክራማት ዝናብ ሓንቲ ካብ ዘን ዓይንን ኣፍጢጠን ዘቋምትኦ ዘለዎ ዓበይቲ ክለባት ከምርሕ ሰፊሕ ተኽእሎ ከም ዘለዎ ይሕበር ገዲም ተኸላኸላይ ማንቸስተር ዩናይትድ ዝነበረ ሪዮ ፈርዲናንድ ድማ ኣሰልጣኒ ኣርሰናል ሚኬል ኣርቴታ ንኣሌክሳንደር ኣቓልቦ ሂቡ ናብ ሜዳ ኤምሬትስ ከምፆ ምድላዩ ኣዝዩ ዝድንቕ ነገር ምዃኑ ድሕሪ ምምልካት ኣርሰናል ነዚ ውልዶ መንእሰይ ክትውንኖ እንተኽኢላ ብዙሕ ነገር ክትረብሕ ምዃኑ ሓቢሩ ኣሌክሳንደር ኣብ ዝሓለፈ ዓመተ ስፖርት ንስጳኛዊት ክለብ ሪያል ሶሴዳድ ኣብ 44 ግጥማት 17 ሸቶታት ከበርክተላ ክኢሉ እዩ ሊቨርፑል ንሜድኣ ከተግፍሕ ፍቓድ ረኺባ ሊቨርፑል ነቲ 61,000 ተዓዘብቲ ክእንግድ ዝኽእል ሜድኣ ንኸተግፍሖ ካብ ምምሕዳር እታ ከተማ ፍቓድ ከም ዝረኸበ ተሓቢሩ እታ ክለብ ነቲ ኣብ 1884 ዝተሃንፀ ብኣንፊልድ ዝፅዋዕ ሜድኣ ብ60 ሚልዮን ፓውንድ ወፃኢታታ ከተግፍሖም መስርሕ ምስፋሕ ናይቲ ሜዳ ንዓመትን ፈረቓን ዝቕፅል ኮይኑ ብ7,000 መናብር እዩ ክገፍሕ ተወጢኑ ዘሎ እቲ ስራሕ ምስ ተጻፈፈ ከኣብ ሜዳ ኣንፊልድ ተዓዘብቲ ናይ መሓዝ ዓቕሙ ናብ 68,000 ናብ ብርሓፍ ከም ዝብል ተፈሊጡሎም ዛጌት ኣብ ዓዲ እንግሊዝ እቲ ዝዓበየ ሜዳ እቲ ኣብ 1924 ተሰሪሑ በብግዜኡ ምትዕርራይ ክግበረሉ ዝፀንሐ 90,000 ተዓዘብቲ ክሕዝ ዝኽእል ሃገራዊ ሜዳ ዌምብሌ እዩ ኣብ ፕሪምየር ሊግ ካብ ዘለዉ ዝዓበየ ሜዳታት ድማ ቀዳማይ ዘሎ እቲ ኣስታት 75,000 ተዓዘብቲ ክእንግድ ዝኽእል ኣብ 1909 ዝተሰርሐ ሜዳ ኦልትራፎርድ ናይ ማንቸስተር ዩናይትድ ክኸውንን ከሎ ካልኣይ ከዓ ኣስታት 63,000 ተዓዘብቲ ዝሕዝ ሜዳ ክለብ ቶተን ኣብ ዓመት 2019-20 ፅዋዕ ሻምፒዮንስ ሊግ ዝተዓወተት ሊቨርፑል ድማ ሜድኣ ምስ ሰፍሐ ንሜዳታት ኣርሰናል ዌስትሃምን ማንቸስተር ሲቲን በሊፁ ኣብ ፕሪምየር ሊግ ሳልሳይ ዝዓበየ ስቴድየም ወይ መፃወቲ ሜዳ ክኸውን ምዃኑ ይንገር ኣብ መስርሕ ምትዕራይን ምክፋሕን ሜዳ ሊቨርፑል ኣብ ልዕሊ እቶም ኣብ ውሽጢ እቲ ሜዳ ዘለዉ ኣታክልትን ፓርክታትን ጉድኣት ከይበፅሕ ዝብል ጉዳይ ኣሻቓሊ ኮይኑሎም ነቲ መስርሕ ምፅጋን ምታን ክጥዕም ተባሂሉ ኣብ ውሽጢ እቲ ሜዳ ዝርከቡ 27 ዓበይቲ ኣግራብ ተቆሪፆም ክጉዕዙ ምዃኑ
مخانم زحبرت ليفربول كمتك أتوم قال أسبع حدست أقرب كتكل مخانم قال أتي علام يخون برأتهم كل يوم زبهل زلو قداي ما قرب ميتن حمسان عمتات عدم زلوهم كينهم هزب زفوتهم بمخانم أتقدجينا أكتع كين يركبهم ليفربول نتي أوشت تميد أزرك بارك نمحي عشان من صبغن كساب حج كباب 20 مليون باوند وصائتات كم زقبرت يزن الجرم بريمير ليغ نمسمرات اوف سايد زحق زحدش حق كتاتاتيوم بريمير ليغ ابز مزعمت سبورت نتي اب اوان اوف سايد زفتر كركرازك على الحدش اقباب كتاتات مخانو افليت لهم اتكات مخانو زنقرلو زلو حدش اقباب نوساني بي اي ار زقفح مسمرات اوف سايد تطعيم كافرد نمهاب زحق زكخونيوم مسمرات كابت اوتا وزعيبو زحق زيت انك باسن كركرن كلواتن تصاوتن كوينوم او ديانو زهبو فرد دمازي تدالي سعبين كختل سني حلوم نزن قاز دمائهم قد مقال عامتات نديانو كحق استواهلو ناي بي اي ار مسارح كم استعطاتو تاقيروم يخون برحجون بي اي ار نتي امس مرات اوف سايد زفتر كركر بزقباك فاتحو بزي مخالو لعلوات بورد بريمير ليغ وساني امها بقفحتي مس مرات اوف سايد كم استعطاتو خقبرو وسينو مالوم اتا اقباب ناتقعتون اوف سايد اتينا الوم نخي سكوفو قروب عدل زفتر لهم كم زخون تحابيروم بز مسرد كاب كتشحن عسان حدن عسران كلتان عامت سبورت جميرو مس مرات اوف سايد قف حت كوينوم حبرك لك يوم ازخ امس في اي ار حاويس كانت زفت ارزنا بركركرات كفتحو لعل تثبيت حدي رومالوم حيالو ديانو نت بريمير ليغ كتاتاتو وسينو زلو قفح مسمرات اوف سايد تتقيم كان اي موسان اقباب دقيفو مالوم قدم حجي حالة كلبات بسنكي اكارا خارو قداي كاب صوتا وصاي قداي سعرت بمخانن امونغو اسلت انتن دقفتن زي تدليس اقامات كسعبك اليوم توسخت زيناتاتم حالا ولد دين مارك بيتر شميشل اقفا فالتا غانتا اريكسن امي دالو بوت اليماتوك ود انكلو بعالت بيتو زمو تمسلوا بزوح كمزقو هايتن كمزبو خيتن حابيروم اتقو ما تسعواتاي غانتو امس فيلاند ابستقات امتو لقوانيو اتنو بزحات افكرت سبورت ايروب ازا سنبدا حادا غالب باقات اموم بونو بو امتن فاساق واريسو هالواتو اتفيو سلزن بردما بموت كي سنابتا بزحات دين مارك وان وغنات كي بدش هوسبيتال مسأتوه ناونو كملس غزي وسدلون ابزوان دما كونتا طعنو تمحشوس دروك زارب جميرلوم بسولوس ابتدق يسلو زركب هوسبيتال كوينو ابز محلاله فملختي كونتا طعنو تمحشوس صبوي سمعو كم زلو دحر مملكات نخلهم بكونتا توكشاولو صنح وغنات يقني الليل ومالوم ابال كلب انتر ميلان زخون اريكسن ابوكل تولداتيوم حكايم دنمارك اريكسن سلمتاي لبو هاندبت اليماتو نمفلات عتو مرمراتات كو قبر المخانم أفلت أمالهم عاي انجليز راهيم ستيرلين بزعبا مسايو افسي تاملكيتو مسمز تاغانتا كزرار مديبو مهلاو افليطوم التصاواتاي مستاكلب ناكل تعامتات وعلو قاتري فوتولو اب تحت اسلت ان غوارديولا بقوامناي مسلاف تخلو ان مهمنا بممصوغنا مستاغانتا ناي مقصال تخلو اطراطيرولوم سلازي خونه دما تاغانتا حدش وعل كتفرمو تخيل انت خوينا كلوغينا كتفلو طيو زدل زلوم زحالف السنبت انصار كرويشيا بلت شتو زمزغب ستيرلين امير اتحاد نسو من 300 باوند ان تخفلو يزص اوت كلوب واحد شو علك تفرمو انت زيك الى دما نابع داغا كاموراد قال امرجا اي كهلوانيوم ستيرلين نابع داغا انت وريدو كبابي 100 مليون باوند كوتس كم زخل كيلا ناي تعاوديه ملكتوم غوبال الاسبانيا زخونا ريال مدريد وبرشلونان التناب لعليو تقداس نت زلوان كلبات مخانن صبصابات يتقسوم ارسنال نتصفو اكفافالي بلجماويت كلب اندر الخز زخونة البر سامبيلو كونغان معداق زاربوتو عصر سلسنة بحامو شميلو باوند تنسيقوم بمصر الديل ميل اتا كلب نزمن اسين ملقا استات عصر شمون تميلو باوند دحر مطلابايا نحطو ارسنال نتسيقاتوم ارسنال نت بلجماويت تسعواتاي مستوماس بارتي على فينيا اما اكل ميلا كتسعوتو بيهيقاني رام ازي كمزيلن كولو اتا غانتان تخلا خلاي برايتن بين وايت ابرادارا اتاتو كمزلان نمعداغو مستا غانتا اتاكايدو زلا زرب صبق معبالا يرق مهلاون ديل ميل حابيرام بمسر اتا غازيت ابرايتن نتسومناوي 350 شح باوند مهيا زبل اعتا صواتاي 50 مليون باوند زبل واقه لطيفاتو للام
كخوبات كعاي بورتوغال كريستيانو رونالدو اود دريرو كتشحن عسران غازيت اوي مجلس انها بان كله اقل ميوكو في لنزن براكل تاكوكا كوالا الگيسو بجاهو ما يستيو نيوبل وكو قائلو بمج دارو قدايو بفدرشن كعس اقر انجليس كر اكم زخالي حبرالوم كوكا كوالا حادا كامو والتود دريرو سلزخونيو فرياتو ابتتات اواتي دحرت اواتا غازيت اوي مجلس ازهبولو سفران خوا عوعلو اقميت وانيروم رونالدو غنار المساب بولو كاب قدميو الگيسيو تصوري مايزا حازاك ورعار عوصيو ابوتو اقميت وام ازد ما قبل علف فريات نايت كوباني عبك سارازا سعب هاساي تقبار كم زخونيوم كإلاتات زحبرو زلوم رونالدو ودو لسلاساك ست انكولو ازي حماء كم زسمعون قاب افمنت اللي بمدر باي تصوري ماي كم زهبون ون قدملو متزاريبون يريوم رونالدو ها غورو لو مشت انس ارهان غار اب اتكايرو قتم انس ابار اقمك اسقاسكر ان ها غورو عوت كقزمان تسبيتي قبرلوم ليستر سيتي ناكفا فالي كلب ليلة بوباكاري سومارن مفرام ابترز كمز بس احيات تحابيرم ليستر نت فرنساوي ابزمس اصمون بعسران 3 مليون باوند وزعتات كتفرمو تسبيتالوم نسو مسلي لاني حاد عامت وعيل تراي تاريفو ابزلو والقوانيو بليستر زهدن زلوم ايفرتنن والبسن زركبون كالقوت كلباتون ببقعات نايستات اواتي كدن اقواتات انحان ليستر سعيران كمنتلو ازلوان تخولوغنا مهمون كمزخوانا يحبارم ناي دورتموند ايرلين هالاند مسكفا فالي مانشستر سيتي رياض محرز ابغري خاوي دسيت مايكونس بحدك زناق عد حرم رايو دقفت سيتي تسفوم سماي عارقو كم زولو يحبرالوم هالاند مس رياض محرز كشراشر استرائي كابوندستي غانا بريمير ليج انجليز كسكاقر لعل تخولو كم زولو بحالة معقنا زين ابز حبرالو زولو اوانيوم كاونا ود ما مانشستر سيتي نخطة فورما مع تصر دورتموند كتكوحكوح تكرارب كم زلايو زنقرالام اب ود در بايتا تنس عالمنا بقدام نزت كسربياوي نوفاك جوكوفيتش كابتو ود در كساب حج بتقلالا لعلي 123 مليون يورو اوتوت كم زرخبه تحابيرم بزد ما او ود در بايتا تنس كاب زودا درو تصاوت عالمنا اتزلع على اوتو زرخبه تباهلو اب قدمي تسريع يركب سويسرلانداوي روجر فدرر ب 107.5 مليون يورو اسبانياوي رافائيل نادال دما ب 103 مليون در دحريو يسعبلو كاب دك انسيو تصاوت بايتا نس دما امريكا ويت سيرينا ويليامز 78 مليون يورو بمركب بقدمه تسريعه تركب امنا شحن 505 شحن مترو ود درغويا اغري كبره وسن چبيط اصنحت امريكا ويت اتليت شيلبي هولي هان بستخايد لانا يدمرمرا حيل زمدهاني توسد من بارا ثلاث ترغاغص 4 عامات ابزخونه ود در اتلتيكس كيتساتف تاغيدام اتاقوال 28 عامات اتليت او ود در اولمبيك توكن مستاف اب حيال من متصميدا انكلا اي اتنا اغدا وساني تواهيبوا انت خوننت وساني املكي تا ابزهابو تحاوريتا حيل زبزخونه بفلاز وس سرت مدهانيت كم زي بلا دحر مملكات كلتي اب ابيات مغبات اتمغبو زنبرت مغبطات كمر مرلا صوي علام بزحات اتليتات كمورتوديلا ز امسله وصي تحسما زخونه مغبطات بمبلع اب دومم ناندرولون استوهلا حيل زهبات كم زلو زملكت وصي كم زهب يوم زمارروم فتوات تختاتلتنا نلومي زبلنا وتحستو زيناتا سبورتا بزازي منا لنا نيوترو مكتتالكم متبعكم ان افيتاكم من انا تلابنا بوغنا كنفانوكم في